الله أكبر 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 الله أكبر. الحمد لله المنصور الديان ذي الفضل والجود والامتنان. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم العيد لله عليكم فيه أوائد الإحسان ورجاء نيل الدرجات والأخذ والغفران. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وعن ابن عباس رضي الله تعالى عنه قال فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصيام من اللغو والرفث وطعمة للمساكين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بزرگان محترم، اللہ تعالیٰ کا لاکھ لاکھ شکر احسان ہے کہ اس نے ہمیں نماز عید الفطر ادا کرنے کی توفیق عطا فرمائی. اور ایک جو واجب عمل ہے وہ صدقۃ الفطر ہے جو نماز عید سے پہلے ادا کر دینا چاہیے. اگر کسی نے کسی وجہ سے صدقۃ الفطر ادا نہیں کیا ہے تو وہ عیدگاہ سے جاتے ہی صدقۃ الفطر کو ادا کرے. صدقۃ الفطر اپنی طرف سے ادا کرے اور اپنی نابالغ اولاد کی طرف سے بھی ادا کرے. صدقۃ الفطر کا فائدہ یہ ہے روزے میں جو کچھ کوتاہیاں ہو گئی اللہ اس صدقے کی برکت سے اسے معاف کروا دیتے ہیں. دوسری بات، صدقۃ الفطر یہ غریبوں کی عیدی کا سامان ہے. فرمایا اس میں دیر نہیں کرنا چاہیے. جو آدمی صدقۃ الفطر ادا نہیں کرے گا اس کے روزے آسمان اور زمین کے درمیان لٹکے رہیں گے جب تک کہ وہ صدقۃ الفطر کو ادا نہ کروا دے. اور ہم جانتے ہیں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم جو صدقۃ الفطر دیا کرتے تھے وہ کشمش اور کھجور کے حساب سے دیا کرتے تھے. یہ اعلیٰ اور افضل صدقہ ہے جس کی قیمت اگر کشمش سے دیتے ہیں تو آج 920 روپے اس کی قیمت ہے. یہ اعلیٰ صدقۃ الفطر ہے. اگر کوئی کھجور کے حساب سے دیتے ہیں تو آج کی قیمت صدقۃ الفطر کی اس حساب 660 روپے ہے. اگر جو کے حساب سے دیں گے تو اس کی قیمت 200 روپے ہے. ادنا درجے کا یہ ہے کم از کم آدمی کو چاہیے کہ 80 روپے صدقۃ الفطر ادا کرنا ہے. جب ہم دنیا کی ہر چیز میں عمدگی کو دیکھتے ہیں، کوالٹی کو دیکھتے ہیں، عید کے دن ہمارے کپڑے بھی برانڈ ہوتے ہیں، ہمارے جوتے بھی برانڈ ہوتے ہیں. ایک اللہ کے راہ میں دیا جانے والا صدقۃ الفطر ہے جس کے بارے میں ہم کوتاہی کرتے ہیں. یہ صدقۃ الفطر جتنا عمدہ ہوگا اتنی اچھی مقدار سے اللہ تعالیٰ روزے کی تطہیر فرمائیں گے. کسی شاعر نے کہا صدقۃ الفطر سے روزوں کی تطہیر ہو گئی اور غریبوں کے لیے
तकबीर हो गई। तो बहरहाल अगर किसी ने अदा नहीं किया है तो सदक़तुल फ़ितर को अदा फरमा दे। अल्लाह ताला हमारे नमाज ईद के अदा करने को और सदक़तुल फ़ितर को कबूल फरमाए। अल्लाह ताला इसकी अदायगी की तौफ़ीक़ अता फरमाए। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर व लिल्लाहिल हम्द। बारकल्लाहु लना व लकुम फिल क़ुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति व ज़िक्रिल हकीम। इन्नहु तआला जवादुल मलिकुल अज़ीम व रऊफ़ुर रहीम व रब्बुल अज़ीम। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़स समावाति वल अर्ज़ व जअलल ज़ुलुमाति वन नूर सुम्मल लज़ीना कफ़रू बिरब्बिहिम यअदिलून। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर व लिल्लाहिल हम्द। ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد أفضل صلاتك عدد معلوماتك وعلى آله وأصحابه وأحفاده أجمعين، خصوصا على أفضل الناس بعد النبيين أبي بكر الصديق رضي الله تعالى عنه، وعمر الفاروق رضي الله تعالى عنه، وعثمان ذي النورين رضي الله تعالى عنه، وعلي المرتضى رضي الله تعالى عنه، والحسنين رضي الله تعالى عنهما، وعلى أمهما فاطمة الزهراء رضي الله تعالى عنها، وعلى عميه الكريمين رضي الله تعالى عنهما، وعلى كل من اختاره الله بصحبة نبيهم بالإيمان وتابعهم بالإحسان. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد.